ҷалби духтарон ба сексияҳои футбол муҳиму сарвақтӣ аст. тӯбро дошта наметонистам, рост зада наметонистам. беруни по, таги по ман кардем. ними даста аз дарвозабон вобаста аст. و با پدر و مادرم گفتم آنها زود نبرآمدن و من خواستم که در همین دسته آمده بازی کنم. بعد از آنی که میدانچه‌های معاصر ورزشی در قلمرو مملکت بنیاد گردیدند، بهترین امکانیت برای نسل نورس به میان آمد تا با ورزش و تربیت جسمانی پیوستگی بیشتر داشته باشند. از این اقدام سازنده از همه بیشتر ساکنان شهر دوشنبه منفعت گرفتند، چرا که در 4 ناحیه پایتخت نسبت به دیگر مناطق جمهوری میدانچه‌های ورزشی زیادتر بنیاد گردیدند و محض همین عامل باعث گردید که از حساب کودکان و نورسان در محله‌های پایتخت دسته‌های فوتبال و والیبال و بسکتبال تأسیس یابند. این نوبت ما تهیه‌گران برنامه تصمیم گرفتیم که پیرامون یک دسته فوتبال دخترانه برای شما معلومات بدهیم که محض در همین خیل میدانچه‌های ورزشی تأسیس یافته است. این گروه دختران در میدانچه ورزشی کوچه نعمت قرابایف ناحیه فردوسی تمرین میکنند. بعد از آنکه که میدانچه ورزشی در نزد خانه‌هایشان قامت افراخت، از تماشای فوتبال پسران الهام گرفته خود روی میدان آمدند. از ماه سپتامبر سال 2019 تا این جانب شماره دسته مذکور که نام جوانان را دارد به 20 نفر رسید. بنا به قول مربی دسته پرویز سیفالایف، تا نائل شدن به هدفهای نهایی و آماده کردن یک دسته مکمل، مرحله‌های گوناگون را پشت سر نمودند. روزهای اولی که در اینجا ما دسته دختران رو جمع کرده ایستاده بودیم، کمک دشواری بود. یک خیلی راضی نبودند. روزگی پدر مادر خودشان فرزندانشان را آورده در همین جا در مشق تمرین میمونند. کمان در دسته جمع شدند، زیاده از 20 نفر میباشند. کار کردن هم دشوار نیست. الکی همه نازکی‌های فوتبال رو از خود کرده ایستادند. پرویز سیفالایف را رهبریت مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه به حیث مربی در این میدانچه تعیین نموده با معاش خوب تامین میکند و او وظیفه‌دار شده است که دسته را خوب آماده نموده به مسابقه ها سفربر کند. آن مهارت و ملکه‌ای که در رشته فوتبال دارد امروز به فوتبال بازان نورس می آموزاند. من هم دسته دخترانه دارم هم بچگانه. دسته دخترانه با دختران کمتر کار کردن دشوار است، لیکن تیز از خود کرده ایستادن. ما اون چیزی که آموختیم کوشش میکنیم که به دختران نیست آموزانیم. چیزی را که من میگویم اونها اجرا میکنند، دختران فعال میباشند. جلب دختران به سکسیه‌های فوتبال مهم و سروقتی است، زیرا امروز در تاجیکستان لیگ فوتبال بانوان عمل میکند که میتوان در آینده از حساب این فوتبال بازان دسته‌های فوتبال بانوان را فراتر کرد. زیاد این دختران نورس امید به فردای درخشان دارند و فوتبال را بیشتراً میپسندند. وقتی که این میدانچه آمدم دیدم که بچه ها فوتبال مشق میکند، بازی میکند، با من هوس پیدا شد. من با همسایه‌مون رو دوگانه‌ام را جمع کردم، آمده یک دسته جمع کردم و نامشان جوانان میباشد. همه روزه با معلممون ما اینجا مشق میکنیم. وقتی که من اولین بار این میدانچه آمده یگان چیز را نمیتونستم، توپ رو داشته نمیتونستم، راست زده نمیتونستم و مشق کردنم اینجا همش رو یاد گرفتم. ما خیلی خرسندیم که همینجا مشق میکنیم و دیگر دختران را توصیه میدیم که بیان مشق کنن که فوتبال و سلامتیشان فایده دارد.
чун маркази ҷумҳури шаҳри душанбе бештар ба инфраструктураи зарурӣ таъмин аст, аз ҳамин хотир ҷалби бонувон ба варзиш низ зиёдтар ба чашм мерасад. ёдовар мешавем ки бунёди майдончаҳои варзишӣ беҳтарин иқдом буда, ин омил боис шуда ки насли наврас ба варзиш зиёдтар ҷалб шаванд. сабаби асосии ташкили дастаи мазкур низ маҳз ҳамин майдончаи навсохт мебошад. вақте дар назди биноҳои баландошёнаи пойтахт чунин имконият ба миён омад, волидон низ барои тамрини духтарон иҷозат доданд, зеро бе ягон дудилагӣ дар назди хонаҳояшон онҳо тамрин мекунанд. ҳар вақте ки ман бегоҳ мешуд аз дарс мебаромадам ва медидам ки дар ин ҷо дастаи духтарон бозӣ мекунам ва ман хостам ки дар ҳамин даста бо ҳамроҳи онҳо шуда дар ин ҷо бозӣ кунам ва ман вақте ки бар назди падару модари худам рафтам ва ба падару модарам гуфтам, онҳо зид набаромаданд ва 8 моҳ мешавад ки ман дар ин даста бозӣ мекунам ва ман мехоҳам ки бисёртар дар мавқеи ҳамлагар бозӣ карда гол зада ва дастаи худамро ба пеш барам. дар ҳамин тӯли 8 моҳ аст ки мо бо чандин командаҳои дигар бозӣ карда ҷойҳои аввалро ишғол кардем. духтаро берини поқати ту ба мебарем, болои таги поқати ман мекунему, тарафи даст чап то мехӯрем. фаҳмиде? я бо нишон метем, хушу нигоҳ кунем, баъд бикунем шумо. майла? рафтем. ина берини по, таги по ман кардем, худмо тарафи даст чап то мехӯрем, мерем, бо таги по ман 5 бор ҳамин кора мекунем. фаҳмидем? 5 бор. ҳама фаҳмид? як, тайёр шудем. шумоам фаҳмидем духтаро? 1, 2, 3 рафтем. офарин, офарин, ҳама хел. бо пои рост. манка. офарин. офарин, шукрона, ҳама хел. 5 бор то бо ки 5 бор дугона. ман мекунӣ, тарафи даст чап то мехӯрӣ, мерай. акнун мо ёд гирифтем ҳамаи чиро. оянда дастаи мо дастаи хуб мешавад. мо мехоҳем ки бисёр машқ кунем, дар оянда мусобиқаҳои духтарон шуда равем, иштирок кунем ва ҷои аввалро гирем. мавқеъҳояшонро дар майдони футбол духтарон худ интихоб мекунанд ва бештаран кӯшиш мекунанд ки вазифаи доштаашонро хуб иҷро кунанд. аз ҳамин лиҳоз ба тамринҳо диққати ҷиддӣ медиҳанд. ҳамон қадар машқ кунем, таҷрибаи мо зиёдтар мешавад. ман дар ин даста вазифаи дарвозабонро дорам. ними даста аз дарвозабон вобаста аст. кӯшиш мекунам ки дарвозаи худро бисёртар аз гол эмин дорам. сол аз сол ҳамон инфраструктур ва лавозимоти муҳими варзишӣ барои дӯстдорони варзиш бештар мегардад ва мураббиён низ талош мекунанд ки зина ба зина беҳтарин футболбозонро омода намоянд. чун ба ҳамагон маълум аст, футбол маҳбубтарин риштаи варзиш дар тамоми ҷаҳон дониста мешавад. имрӯз дар тоҷикистон низ дӯстдоронаш хеле зиёданд ва чӣ гунае ки мебинем духтарони зиёд низ ба ин риштаи маъруфи олимпӣ пайвастагии бештар доранд. чун ба ҳамагон маълум аст, футбол яке аз маъмултарин намуди варзиш дар кишвари мо ба ҳисоб рафта, дилхоҳ одамон метавонанд ба он пайвастагӣ дошта бошанд, вале барои дар сатҳи касбӣ омода кардани футболбозон ин дигар тарафи масъала аст, зеро дар ин ҷо дастгирии зиёд ва меҳнати пурсамал лозим аст то як дастаи мукаммалро ташкил кард. کاری ما را این میدانچه‌های ورزشی خیلی آسان کردن. ما میتوانیم
در همه وقت آمده در اینجا مشق و تمرین را گذرانیم. روز از روز شرایط بهتر شده ایستاده است. به ما ریاست کار با مکتب ها یاردم میدهند. تو چیزی که در فوتبال لازم است اونها را ما دسترس میکنیم. در واقع امروز فرصتی آن رسیده است که ما به فوتبال بانوان توجه زیاد داشته باشیم، زیرا در بسیار از کشورهای جهان تیم‌های فوتبال دخترانه با کسبیت بلند خود مشهور همگان گشتند و در میدان نه کمتر از پسران بازی میکنند. فکر میکنم که برای رسیدن به نتیجه‌های نظررس امروز امکانیت هست، زیرا سال از سال صف دختران فوتبال دوست بیشتر می شود و شرایط ارزنده هم به میان می آید. وقتی که خواهرم دید که من در این دسته بازی میکنم و خواست که آمده باز در همین دسته بازی کند و خواهرم نیز آمدم و پدر مادرم نیز زید نشدم و وقتی که وی در این دسته در آمد ما با همراهی او در همین دسته بازی کردیم و در جایهای اول را اشغال نمودیم. اکنون این دختران از نازکی و قاعده های فوتبال باخبر شده کمی هم باشد تجربه بازی کردن را پیدا کردند و چنانه که فوتبال بازان نورس میگویند در برابر فوتبال بازی خوب شدن باید در مکتب فعال باشیم. در برابر آنه که ما در فوتبال مشغول هستیم ما باید در مکتب‌ها فعال باشیم، با بهای خوب و اعلا خوانیم. من در این دسته با همراهی اپم آمدم به فوتبال مشغول میشویم. بازی ما با همراهی اپم خیلی خوب گذشت امروز. بیهوده فوتبال را پایه نسل سالم نگفتند. اگر تا چند سال پیش در کشور ما بازی فوتبال را بیشتر هم پسران بازی میکردند، امروز میبینیم که از منفیت آن دختران نیز برخوردار میباشند و شاد از آن هستند که چنین امکانیت برایشان دست داده است. ما امروز خرسندیم که در میدانچه‌های ورزشی اشتراک میکنیم و آماده فوتبال میکنیم. دسته ما امروز بسیار خوب شده است. ما هر روز فوتبال میکنیم و مشق میکنیم. ما میخواهیم که بسیار در همه مسابقه ها اشتراک کنیم. در آینده نقشه ما همین است که دسته دخترانه و بچگانه خود را زیاد کرده، با قوت کرده در مسابقه ها جایهای نمایان را اشغال نماییم. جسارت و قهرمانی در ورزش از جنسیت وابسته نیست. اگر دختران هم تلاش کنند به هدفهای نهایی خود میرسند. چنانه که میدانه فردوسی در شاهنامه بیزوالش زن تاجیک را در سیمای گردآفرید خیلی خوب به قلم داده است و تا امروز هم گل دختران میهن را در مسابقه های سطح جهانی دست بالا میبینیم. اما کنون با همین شور و شوق و مهنت و تمرین های پیوسته این دختران نورس سوی آرزوهای خود قدم میزنند و برای موفق شدن تلاش میکنند. با همان شرایط و اینفراستراکچور ضروری که امروز برای فوتبال بانوان مهیا گردیده است، باور داریم که آن روز دور نیست که دسته‌های فوتبال دخترانه کشور از مسابقه‌های سطح جهانی با مدال و نشان‌های افتخاری به وطن برمیگردند. در همین جا با شما خیر خوش میکنیم تا دیدار نوبتی. خیر.